کار نہ بزدلیں مردانی، پربند و محل گردانی، زی بیتیں مہما ہانی، عمر و کموکی و جوانی، آئی ءَ پشتا کتہ سلطانی، تاریک و جہان اشرارات، تاریک و جہان اشرارا، روشن کو ملک کلدارا، پہ حکم خالق قہار۔ کسوی کاراں پر زمان شیرین، من گوشاں گالاں پر نواب میرین، بستگی لانک چہ مکران شاہی، تو چی ناڑے او کپو چاہی، زیر منی سلاماں پہ پلین بیگاہی، من ترا سرحال کنان راہی، تو پسینی سرگر کپو چاہی، راہی تئی ہیرانی شہر، راہی تئی ہیرانی شہر و بازارانت، راہی من دریای لوہڑ و جوشانت، راہی برزا من نیمی آسمان انت، تو کپوت بال کن نیمی آسمانا، پر تئی دیما کئے شپی تاری۔ ہر بازار تری نشتہ راج مالدارین، شاری من کوڑیں گل بدن کارین، لنککئے پیتکر رشتگ سہمارین، ابرہی دستائیں شروگ وارین، گوں من یہ راج بانکی زہرین، من دپا وش و پہ دلا کہرین، منی دوست ہماہیں کہ ہیموے نشتگ، زرین سربندی من سرا بستگ، شاری من کوڑیں رشتگی سستگ، من سیرا نشتگ ات شہکار۔ من دل سیرا نشتگ ات شہکار، بانڈم پادگاں تیمار، من سر شاغا وپتگ ات شیشار، نزد ما رنگا بانزلان ایردار، وپتگیں وابا لالا بکن بیدار، منی سلامانی کاغدئے پیشدار، مرترا مہرنگا جواب چے دات، نام منی مہتاپ جند منی لیلی، تو دگہ ملکے رپتگئے سیلی، دل منا کل نندگ نیلیت، من کل کروجان دور دیاں جاہا، من دست بنداں گوں پیش اللہا، ناگہاں منی دوست بہ زندگ و دراہا، جوانا تکس بر دلجمیں سیاہے و جوان سوار بیت پہ پلی بے ساہا۔ دل روان بیت پہ لنجیں دریا، نہ گوادری میل و ننگر و جاہا، من چو بتیلان رو آیات، منی جوان در اتکہ من ہشکی سایا، یک گلیں بیگاہے شتگ سیلی، من لبی حوضے نشتگ ات لیلی، مارا ایر گوات ترگ نیلیت، مشتگی بو، مشتگی انتر، من سر بریکانی جتہ لالتگ، اے چہ چیزے کہ ساچتگ پاکا، لالی جوڑ کرتہ اژگل و ہاکا، دیمی روشی چو ماہ مہتاپا، وتی ماپری ششتہ شربت آپا، سربری بریکانی گوشان داتگ، لڈی لڈاں پہ گورگین کلان، چو منا جواب دا سبز گرام اللہ، تی پاد پادیگ و چلہ و میناکار، من پر تئی ہشکا بیتگان ہلکار، سالی و شژمہ بیتگان بیمار، من سر آپا نشتاں شپ نیما، تو بیا منی پلیں بانڈم دیما، من صدا کو لالا چو بز بیتگ، من سر شاغا لال چو انزلتگ، مارئے امباز و بیدیاں رپتگ، پک چما شاغ ہیموئے برتگ، بیا سرا ایر کن پر منی زانا، تو ساہتی آرام کن وتی جانا، پر تو من کاراں مرگی بریانا، مرگی بریان گوں گلہیں نانا، ما و لال ہر دو وش و شادانا، ما سیل دیانیں پہ پلیں ترادانا، منی گوں بدیں لیلی من ڈگاران ات، من تہی شش بندیں گدامان ات، سک کتہ گوات موسمی ہوران، ہار کتہ تل و دیر سرین کوران، سبزتن تل و سبزتن شہجو، امرد و لڈن منی پل گدین گل بو، مشتگے جیگا مسک و انتر بو، ما سیل کتن باغ و سیل کتن بازار، ما سیل کتن مالداری جنگ ماہین، ہیموی گستایا جنگ نشتگ، من چہ گل باغا میوہی سستگ، ما و لال ہر دو وشدلا نشتن، شیر ولی محمد جت پہ اوگانا، زرزوالیں میریں نواب ہانا، اہل کورجو و مہترین کانا، اے مدت منی میر لنگر پر نان ات، دائما دلگوش گریبان ات، باز ولی محمد تئی زبان شیرین، حضرت جبرائیل نفس گیرین، عمر تئی کوتاہ و رہ تئی دیرین، تو بکن پریاد گوں ہدا درین، ترا چاسرا جاگاہے بدا شرین۔ شر۔ ادا چو بی۔ شر۔ شر۔ اے شعرا مجنا، اے بنیادا زرین بگی مردمے، نام یار محمد ایں۔ دیر نے مرن یاد ہیں، کم بات غلط ہیں، بلے مائی جن تر پتے گنت میر ولندا کہ تی رندان شعر ہیں۔ رندان کہ جام جت و گلیں تو چیا را داتا من باہوا۔ گڑا یار ہما رندانی مردم، چہ ہوتانی مردم، یار ہما شو بصرہ با۔ چہ بصرہ وا یار دا یہ شعر جت و راہ دا، جرندی مو بل شعر کپوتا دات و راہ دا۔ چہ بصرہ وا جت وتی کپوتا دات و راہ دا، گڑا مقید نہ یار ما، یار ما بود میری۔ یار نشی من کتا توکل پہ خدا وندا، من کتا جت کہ براز وتی رندا، من گوستا چہ ہور دنگیں مات بندا، کس مکن ٹاکورا منی رندا، من تاب گوازیناں باہ و سندا، چو گروکان و کوگر و گرندا، نیل سنٹا کن کمبلا، اندام اتکان دا چہبار تہ جندا۔ 12 روچ پریں گوستگیں رندا، 12می روچا سیاہ شلان بیتگ، گوں سیاست و سیندی ہڑ ہڑان بیتگ۔ اے دگہ سہبا مشکتا اتکگ، کل سیٹان نیامتی داتگ، سنٹی بستہ چو سیاہ و سوگاتا، منظرا نیمبال بیتہ بیگواتا۔ اے دگہ روچا اتکہ من بوشیر۔ اے دگہ روچا اتکہ من بوشیر، گرتہ ٹوپاں چو علی و شیر۔ من اے دگہ روچا اتکہ من ہنجام، سرچمد ورنا گوں سر و سنجان، بردش من میل کانگان درنجان، کشتے ننگر بیتگا چنڈان، پرید من دیریں دانب و کنجان۔ اے دگہ سہبا اتکہ من بحرین، بحرینی شین گوں صاحبا زہرین، چار روچ پرین بحرینا جلت، نیاما سیٹانی یبرا ہلت، نی سری چو است و جمک و لاگا۔ ناہدا ترس کہ مرک بہ واگا، من زرا تاشیری بدر شاگا، منی دل جانیں براسکی دادت، گوشتہ من دوستی ء گلامارا، پہ من گیشیں پنچ و شش و چارا، نیت ما بستہ بصرہ شہرا، اگر مہربان روزیگے بدات مارا، من پور، مہربان روزیگے بدات مارا۔ اے دگہ روچا اتکہ من بوشیر، گرتہ توپاں چو علی و شیر، من کویتا بادی نداشتہ دیر، نیامتاں کم کم ما کنان ایر، بندن آبادیں کتن درسیر۔ اے دگہ روچا اتکہ من بصرہ و، وشدلیں نگبہتا کتن کسو، یارند مہرا ماردا پسو، دکوا اتکہ جسر اشارا، تو گر سڑکا من بصرہ شہرا، من تران و چاراں ال دادارا، اتکگاں بنگا گنداں دینارا، حاتم گنداں کئیت بازارا، دلجمیں وش اتکے کتے مارا، ال داد نابود ہچ نیت کارا، من پورویں سیپے بصرہ و نشتاں، من وتی بیل گندت و گوشتاں، بیائیت منی بیلاں ہم تپاکینان، گوں بستگیں اہتیاراں ترپوکینان، اتکگاں من بصرہ شہرا، سر منی سالونکیں مڑادارات، من جلد وتی بالاچ بدیں کارا، من زمستانا بصرہ و سک گوہرات، بصرہ ککاں مارا بیزارات، مر منا اومان وطن تاریں۔ مکران باغانی مراد بحرین، دے تو منی ملک رامگین چاہی، من ترا توجیلے کنان راہی، تو مہمر و امراہاں بدئے دراہی، سور وکشاں تو گوازیں بیگاہی، وشدل و شاتکام و مراگاہی، تو کویت گوازیں تو سہارگاہی، بحرین و بوشیراں شتا بگزار، نئے کہ حجاما حج منارا کار، نئے دگہ جاہ نندگوں پکار، چو زرا بانز ایر دات سرشار، من زرا شاغا ساجتگ کردار، شاگ ترا ہچ پیم نکن آزار، چماں پہ باٹیل سرا پردار، گوادری ماڑیاں دو روچا دار، محمد عبداللہ گنج و دنیا دار، محمدی موکی عالم تاجدار، اے دوئیں سیٹاں گوادر سردار، گوز مہ دکانا ہر دو سیٹاں چار، تئی سر و پاتاں انت ترش بکشات، تو نہادیگا پہ نگاہے چار، ناگہتیں ملکی مردماں بیت کار، بیت غلام شاہ گوں لیڑوا سرکار، لیڑوئے جونگینا بکن بیگار، پر تئی دوستیا ترکن سوار، تو برو رند منزلیگاں دار، سبزن تمبول و زیدنے گلزار، کوچگ و زیدئے مثل دشتا چار، تو شپ جلئے لہب جن صحبا، تو وتی آبدانا چدا آپ کن، بانزلام گاما روا تاب کن، منگرک کور رسئے سراب کن، اشتد و چادیم شیشلا گرین، زیارت دیم پیشالت دیم زیارت درین، توکل شاہ کنڈگا گوازین، مردکاں الہانے دلا سازین، ہور شولیگاں چو نہیں، چو نہیں، چو نہیں، چو نہیں، صبر کن، صبر کن، صبر کن۔ زیارت دیمیں وعدہیں درین، تئی شپ جاگہ چلیاں، تئی شپ جاگہ چلیاں شرین، کنڈگ تی دیمیں دورمیں زرین، توکل شاہ کنڈگا گوازین، مردکاں الہانے دلا سازین، ہور شولیگاں سیاد منا بازین، ماننی میرزاہاں سرب رازین، منی سلاماں سر کن شکرہانا، تو گندوکاں سر تیپیں مرادہانا، نی کپور ہرچ کارے دلید میل کن، تو نگور دیما یبری سیل کن، درج منا دوست بندگارانی۔ کچیل کرپاس و کشارانیگ، جاگہیں چوڑپاگیں مزارانیگ، ترپک و دمبال و قطارانیگ، بستگاں جونگیں لیڑ و بارانیگ، درہتگ و پیشکانڈگ سگارانیگ، برنہیں زریں بگ مزن کنجین، ہالکا داتہ امبرا گنجین، کیتگ و تیجہ مئے و ترنجین، داد کریم خان چو شاہ سلطانا، برکت اللہ نگن شان ات، محمدی دیدارا مسلمان ات، منی سلاماں سر کن مزار ہانا، کل رندانی کستریں جوانا، شما در نگہدار دریں شیر جانا، نشتہ در ماما میر دیوانا، عالم و ملا و قرآن وان ات، نیلی پولنگاں پر وتی جانا، ترکپو بالا، ترکپو بالا، ترم بازارا، درم بازارا، تو، ترکپو، ترکپو بالا نند بازارا، منی سلاماں دئے کل راجارا، نی کسے دوستیں اجمع آزارا، تو گندگ بکن کود قادر بخشارا، بستگیں راج دنگیں سردارا، ء دائما جاڑیگیں منی کارا۔ دائما جاڑیگیں منی کارا، نی چیزے مردم شتگ، منی کمو یاد انت، کمو دو سے گال گار کہ دیریں، چیزے مردم ہم باہوا شتگ، نی گوشتی ہمے مردماں، گوشتی دل مرادا چہ باہوا بیارت۔ منی حسن جانا را نگہ دارت، رحمتا دنجیں پشت پدے چارت۔ کائیگر و جوتکانی مڑا بیارت، فرزندی دوستدارئے نوابارا، بے دہ دنگیں جوابارا، تو بکن توکل پر خداوندا، تو بگر جوتکے کائیگر رندا، تو دل جمی سینگارئے مزن بندا، یا خداوند صاحب ستاریں، درچک دوبی و جنت زیبداریں، چہ ہالکا یار محمد امیدواریں، من گناہکارے بیتگاں سکیں، گپتہ من راہ و مادنے حقیں، چارکات فرض محمد برحقیں۔ ای وجہ، ای یارند شعر پر رندان سر بس کہ مردمان بیار گوں واجہ ولی محمد، تو کم و باز، کم و باز بسمجھ کہ ما وقتے وقتے شعرے چہ کسی گورا یاد کتگ، گڑا ما یات دیر نہ، ما بے حیال کتگاں۔ بلے ملا قاسم ءَ شعرے جت پہ بی بی سدگنج سرا۔ ملا قاسم کہ ہستت، مسکتا شت و کارا دیر کت، یعنی کہ دیر کو گل سدگنجا، بی بی سدگنجا شعر جت پہ ملا قاسم کہ ملا قاسم جنین بی، شعرے جتی کہ تو منا بے حیال کتا۔ جی منی سوار دانشوریں توتی و قاصدی بیا بند و برو زوتی، منی گمزدیں پیغاماں بہ بر دروتی، کس میا آزا گوروی شہرا، عربیں کوبری منا باز مدئے مہرا، آپ کن چہ گلزاریں سہیت باگین، جوزکیں صندوق ناستگاں شاگین، تئی شپ جاگہ مر مسنائین، بن سیتان اند جاگاہین، لانچ کن تو شہبانزی کپور سبزین، برز و برہیز و مر عرب لبزین، مائلین پر تو کور گریب ترزین، برکہ ماڑی و خسار برزین، پر کہیب شیریں بانزلاں شنگین، سیپد من دیمایاں بہش رنگین، منزل تئی نامانی حلیل باگین، روح گلزار باگ بوستانین، لائق سیر و ہشک دوستانین، سر کن تو ہمبوئیں بنندیگان، آپ کن چہ کندان دار سیٹیگان، پر گل مورتیں سرشمان بگزار، سیہر و مات بندان بکن انزار، یک کمی نند و دیدگان وازار، پیداگیں گنجیں مطرح بازار، چندنیں ماڑی ءَ دمے ساسار، اردیں کہ من ماڑی ءِ سر نندان، آپری اندامیں گلان گندران، مطرح جاگاہیں ہتلیگانیگ، ہل ہل و زریں منگلیگانیگ، بگزران بئے پہ یاسمی چاہا، ترنج و زیتونانی بزیں سایا، روہبریں کاڑانی مراگاہا، سرگپت جنت انوریں راہا، دل نہیں چودا کور سپاہانیگ، مشکت وشیں زیر ستایانیگ، جاگہیں سدگنجیں متاہانیگ، تا جہان جلیں بادشاہانیگ، مئیل کن من شاہ پردہ و نیما، مر بنندئے من سید دیما، تو زیارت کن سلطانیں سیتارا، عادل و لہر بخشیں سکیارا، من جسمان کہ نقشیں جوزکی پروشیت، ایچی زیبائیں تر پوشیت، مر پلک چرک و بوسکم، شبل، مر پلک چرک خبل۔ نی تو زانئے چطور بی چمدا بند بی کہ ترا پوشی ای بی بی سدگنجا جتگ کہ تو وت روئے، ترا سلطان صاحب اجلسی دا پچ گد دا پیتی دپا پچ کن۔ نی ملا قاسم ءَ گوا، ملا قاسم ءَ جواب دا بی بی سدگنج کہ مر پلک چرک و بوسکم سنجین۔ مر پلک چرک و بوسکم سنجین، رہتئی دریا و زری لنجین۔ تو بندور چو صحبی رستگین نودان، در کمن گنجین گوادری زیدان، کجمتین مولج مر مکن بازین، در ہوا عرشی بئے پہ آزمانا، سوز گریبی و سوز و ارمانا، واتکن درگوشیں گوہر افشانا، باگچہیں تمپ و کرس و حیوانا، جواب رنگیں دوست علی خانا، پہر مبندئے پہ دبرہیں کوٹان، جہ جن گوں ہیشی جند و دروتان، او شکر ریزیں داؤد گل کندین، درگوش و آریپ و ملک گندین، پر گلاب زمزیل ماپران تر کن، برو منی کیگدیں صد گنجا سلام سر کن، بگو منی دوست وپایانی صدق و باور کن، نئے منا داشتہ مشکتی شکان، نہ مطرح بدپیلیں کٹیم بکان، شاہ اگہ اجازتے منا داتیں، من وژرویں کشتیگے بسینگرتیں، بر و بر من پہ یک شپا تاتکیں، دل منی لال وادہاں بیاتکیں، سر منی بنگاہاں ہزاریگان، گوں دریپگ و ہکلاں مزاریگان، بس کن و قاسم تو چہ جبارا کہ کوڑمیں دگنیائے نئیت کارا۔ اے وجہ ملا قاسم ءَ اے شعر اودی جت، بی بی صد گنجا گوشتگ کہ تو نئے ترا پہ ودا مسکتا ترا شرتریں دوست وفاداریں رستگ۔ گڑا ملا قاسم ءَ اے جواب دات، گوشتی، من سلطان سپاہیگ ءَ نوکراں، من سلطان کریم ءَ کجا کایاں؟ اگہ منا یلہ بدا، من دریا ءَ ہشکی ءَ پتی بوائے بتا، یکیں شپا تاچان کناں۔ تو نی چوشیں مردے نہ ئے، وڑا شزوک، حاجی شزوک، تو چوشیں مردے نہ ئے، ہاں؟ تو ملا قاسم وڑیں مردمے نہ ئے، تو من ڈولیں مردمے ئے، چہ وائی ئے۔ بلے ہنی تو منی واجہ ئے کہ تو حج کتا، من و حجے نہ کتا۔ شار دگہ کجام یک گڑا ما کناں؟ دگہ مان کناں شہداد شعرا۔ سرپد بئے نا، شہداد شعرا مان کناں۔ ہو، دیریگیں شعرے کوہنیں۔ گوشی شہداد منی تری بج ملایانی، گوں شکارانی گردشان کت کئے، گوں گرانڈانی بریتکگیں ونگان و تحفہ و پیشکشان جنکیگان و من چدا بورے درجنے زرتا، من کت کتی چار راہ دپ نشتان۔ من چدا بولے درجنے زرتا، من اتکو تئی چار راہ دپا نشتان، تو چما میری من گپتئی مال برستگیں واگان و تئی کمیت آب ریشمیں بکشان تو کاپیری پرچنڈیں بنا داتگ، درد منی لوہاریں سرا کپتگ، برزا پہ ما دکانیں گور و ہاران، جل کہ ہیبانی بارگیں میانا، چو ہزار دوست و دشمن توکا، منی دوست گریونت و دژمن شادان انت، منی دوست گمیگ انت و دژمن کندان۔ من رواں کلا تنگدل نندان، تو چما میری مجلساں کٹ کئے، تو گم منی سیاہ و ڈکمیں دریکان، پریں منا لوگ ہر چار سریگان، جد منا بوری برستگیں چابک، جد منا مستیں لیڑئی گلبو، گلبو پہ مستیں لیڑوان شر انت، چابک پہ تازیاں ہزاریگان، نئے منی مہنازا دنانیگا، دستوں دستروشا پر باہیگان، پر باہیگ و منگلی زرین، تو مہر وتی دزمال بش بوت کنت، من نزرتنت زور من داتنت، من پہ ما ناکامیں دلے زرتنت، من وتی چنی بش بستنت، من رواں چار راہ سرے ننداں۔ من ناگہاں ملکی مردمے گنداں، چہ وتی دستی ناں جزے سنداں، چہ وتی گوٹیگاں شمی شدریت، اژ وتی ریزیں ماپلا کار کیت، من رہگداریگ پلوش بنداں، بر ہمودا کہ پت منی نشتگ، بر ہمودا کہ پت منی نشتگ، منی پت و ماتاں با سلام سر کن، منی سلامانی کاگدئے پیش کن، بگو ہانو و پلیں جہ بدل بیتگ، اے من و سارتیں ساہگ لوار بیتگ، سرگلئے دارواڑے ہری کپتگ۔ منی پت نداری تو نیلگا زین کن، مات ننندی تو جامگا جیگ کن، گوہار ننندی تو کنڈلاں قید کن، برات ننندی تو روت ابر بگا، پر گتیں رسمیگاں بکتاریت، پر منی کل لڈگش بیاریت، کل نداری من کاپرے بندان، کاپر لاپداراں کنان چندان، کاپر سرپیشاں کنان سچکان، شما چلی مات کاڑی کور بیاریت، سر چلی مات لال بازارا، سر چلی مات تورگا کیل کن، چندنا سوت و اشکرئے پر کن، بر ہمودا کہ پت منی نشتگ، منی بابلی ہیرواریں دپی کشیت، من رواں راستی نیمگئے نندان، پر گلگ سرجیگا بمیسینان، چو بدوانی زہر برائینان، زیت کہ روچے شما مہنو و کلا، ہیرتی بپیچے کہ جتی دست گواپیت، برد بلڈے پہ عمر زردا، ای عمر زردا کولوا چرتگ، مہپلا سیہما چوٹوے بندیت، من سرئے کولی بانکے لڈیت، ہر کہ چہ منتاں بپرداتیت، شہدادگاں رکش کرگا بیاریت، بیاری منی تحت پادگئے بندیت، چم منی کور باتاں اگر ببوجانی، دست منی مڑ باتاں اگر ببوجانی، چموں کور باتاں اگر بچارانی، کڑ منی پر تنگئیں بچہ، انگت منی کوفیت من کڑیان انت، بیاریں سیاداراں چگردیگان، من چنان دار نال تاپیناں، پر وتی آریپیں پت لجا۔ وتی چو من نیاں گوں من آستار ندے، مہنازا گوشت، شہدادئے گوشت نہ، شہداد ہم گوشتیں جنینا گدگا بدنام کو، نی مہنازا در رہنت منا چر ندے، من گوت پتر نہ چطور کایاں گوں۔ نی کہ آس دریس کت، وشتواریں کوچ پادا کتنت، چہ دائرہ تیردانی کہ وار، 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 نی سرا شد ہما دیما در کپت۔ نی شہدادا دل مکی نہ بی، شہداد زبر کو گوشے بل دار۔ نی منا من تزیر برو، نی مکا گڑ زورت شد۔ پت نام منا یاد نہ، منی واجہ، پت نام نہ من نزاناں۔ شہر دلگوش کنے دگہ یکے، یکے انگت ترا گونڈکیں شعرکے جنان دیاں، اے بلے شعرے نہ، بلے ہیر من جناں پیرینیگے، بلکیں ترا دست گروگ نے تو انچو بلکیں یہ روچے کپے ترا دست گروگ کہ ہنی نے، ترا کئے تی دست ترگی؟ ترا ہنی دست گروگ نے۔ نی گوش بیا، من ہمے کاں تشم وقارا ڈڈاں، من پرچی ڈڈاں، من وقتا ہم سی ترا، نی گوش دار منی شعرا۔ کریمداد، کریمداد طالب ات۔ شہراد شہرو گرنا شکاری کت۔ پنچ و شش برزیری گون ات۔ ہما وقتا سید مچ ات۔ سید جن شدہ کاورتنتی۔ ادا مئے ملکان بادر جنگلان ترسی گوش پہ ہشتانا بہائی کت۔ بلے درانچا گڑا شکار و آ قطار و آہ نجل نہ من پرت۔ چند نزور بیتن، مچیا نگے کوری ہست، اودا جنگ کشا۔ نامیا گوشن جمیز۔ ہمودا جتی کلگی تکشی، تکش سرا کشتی ہناری، تو بو مچ۔ ہمودا وپت۔ تپنگ نامی لاغر ات، چک نامی طالب ات۔ من جتی شعرے کہ من وارتہ ہنارے تو کندی نوگ آپی، تو زرتہ منی روتاں ہل ہل و چاپی، تاہدش ہست پہ یک طلسماتی، لوٹی تاساپ و گڈی واداپی، اے طالب من مات بندے بکن سراپی، گندی گڈا من شیدگیں تاپی، بمب دا سیریسیں تناب گواپی، اے دیاں بی پشوری گور باسکی، لاغر سیہماری شیپ گپت ڈوکا، شپ بچار شمسا و چراگ روکا، مہروئے پریں من دل توکا، اے لاغر چو بش جمبر ٹوپی، ماہلیں گرداں پہ تگروپی، گرد پہ میدانا کپتگن جوکی، کاری تو پلیں پترئے شوٹی، دل منی ہنچیں سیدگ لوٹی، پیر مرد ورنائے نبی نوکی، در زندگیں تپ و تاہدے لوٹی۔ شہر، اے ادا تو اشکت۔ شہر، دگہ کجا برواں؟ دگہ انگا، دگہ گونڈکیں شہریں گوں بالاچ نزان کیا پر بستہ، بالاچ نام نیا، بلے ما ہمائی دپا اشکتا۔ گوں ما دیا ہمان گوں بالاچیا جتگا۔ تو یا ہدا وند و حال نورانی گوں ما زمنا ستک چار و یارانی گوں آدمی ابرست قہارانی گوں ملکمی شیریں در شکارانی گوں حکم گون شاہ سوارانی آدمی بیچارہ کشار کنت، پہ جن و چکاں ملک و شہر کنت، ایمنی نندی بند و بار کنت، یا محمدی زرے وتی براتا قہر کنت، تو نیکیں میری مال وارث بہر کنت۔ کس مکن دگنیائے ہرا ہوشا، آسرا بیاری دانش و ہوشا، آخر تا نندی پراموشا، ای دنیا بہاری نوک رستگیں کائیت، کئے سباہا و روت بیگاہا، ہنچو کہ کاروان گوزن راہا، گرم جلیت رو وتی جاہا، ہر کس زانت آسر کارا، اے جہاں پادار نبی مارا، کجا مئے دوست و امتپاک جانین، پہ ضعیفین و ما دلارامین، دوست پرین و توتی گپتارین، ہر کس زیری یک گڑے شارین، روت و وسپی من تنگ دپین گارین، دیمی گوں قبلہا سپہدارین، شکی من نازرکیں کشاں سوارین، دگہ زیادہی صدمہ ہاک سربارین، کس نزان اودا چون بیت بارین، شہد نوشیاں قاتلاں زہرین، ہر بد و نیکی کردگار بیاریت، بندہی گوازینی بزکاری۔ بیائے زہگاں بلبلیناں من شما بدنام کتا، گوں جہ جتا لنگ و مکٹاں شور و شارش باز کتا، شما پاد کتا کودا من دشتا مر شما گمسار کتا، گوں چہ کیچ سردار و نواباں اے رئیس شما ظاہر کتا۔ مندا پرینتا گلیں رند ہر کسا شادہ کتا، گوں قوم کیریازئی گنوکیں قول و ندرش باز کتا، گوں کشتگش ہشتر گوں میشا کائیگرش حیرات کتا۔ شرتریں کیریازئی آباداں پہ جاہندش ہزمت کتا، گوں بینگ شہجو تچانیں بزگراں آدرو کتا، گوں اے ٹگ و دلار دروگ بنداں ہیروین ما بند کتا۔ زر و پیسہ و بہر و تہراں حق گریبئے گم کتگ و بزگراں دارے مکینیں راہ راستش گار کتگ۔ چہ تربتا ڈوہلاں توار کو ما ادا صحبت کتگ۔ گوستگاں پیش زمانہ شما زر و دئیگ پر کتگ، مندی رنداں ناہلیناں ہان ماپی گم کتگ۔ اے رئیس کودا دروگ بنداں مل تمام معاشر کتگ۔ اے رئیس کودا دروگ بنداں مل تمام معاشر کتگ، مند حد زامرانا لانک و لانک بندی کتگ، برات براتا نارضائیں نئے کسیا سوب کتگ۔ برات براتا نارضائیں نئے کسیا سوب کتگ، ٹگ و دلاریں نزانتکاراں وتا بدنام کتگ، کشت شلوار پتانی ملک نامش نوک کتگ۔ و کور و کٹاریں عذاباں دست گوں ربا مک کتگ۔ او بزگراں گوشاں بدار، نہر و بار ما کم کتگ، آرت روگیں بے بہایا نئے جواناں مچ کتگ۔ چرس و تریاک و شرابا ما وتی رہ پک کتگ، نئے جواناں شور و شاریں ٹرت و ٹارتش باز کتگ۔ اے پت گوں چکا سوال و جواب ایں، منی پت تو کجا ٹریننگ کتگ؟ مات گوں چکا پش نہ کپتہ، ارد و پریاتش کتگ، گوں لنگ و کوراں ساز و سوزیں پیرزالاں ناز کتگ۔ ٹگ و دلاریں پراڑاں توبہ و بارگش کتگ۔ پیشیگیں پڑ مئے 5 لکاں ہنیگش 70 کتگ۔ بدئے مارا پہ مفتا ما پر شما صحبت کتگ۔ ملا آدم حق لوٹی سندھیا وعدہ کتگ۔ اے حاجی صاحب زر نئیلی تو چیا شادہ کتگ۔ میر غلام قادر بلاہے جنگی گوں براتاں کتگ۔ وتکگی سرکاری پیپی قومی درو ناراض کتگ۔ تو من دست بنداں گوں خدایا بشیر جان شگریں ترے پیدا کتگ۔ تو منی براتی ء قدر نزانئے تو ای حبر شاہا کتگ۔ تو منی براتی ء قدر نزانئے تو ای حبر شاہا کتگ۔ وعدہ و لبزے ترانے تو منا بدنام کتگ۔ گز کنڈی درست تپاکاں گوں من ترئی ناراض کتگ۔ لک کایاں بے توارا چمچہاں مقصد کتگ۔ لک کایاں بے توارا چمچہاں مقصد کتگ۔ برز و جہلا درو شمائے نئے شما کارے کتگ۔ دروگ و بندگ سک گناہیں نئے کسیا سوب کتگ۔ ننگ و ناموس بزگرانی واجہا روزی کتگ۔ دیمی مردم درو جنیناں پشتیگش مردین کتگ۔ دیمی مردم درو جنیناں پشتیگش مردین کتگ۔ وشدلیں واجہ من لوگا منی بزگراں شرناز کتگ۔ پہ 2 لک کلدار واسطہ چاپ چوگانش کتگ۔ او کتئیگیں نئے کسیا سکتگ، ما کتا ارزے گریبی نئے شما دلگوش کتگ۔ تی بستگیں اسپیتال تیاراں نئے دوائش مان کتگ۔ مالک تعلیم واسطہ ہر کسا پکرے کتگ۔ میر مظفر ہم کیسا میریگی نامدار کتگ۔ سربرہ گاتاں توامیں وجہ سربرہ گاتاں توامیں مجلسے دیرئے کتگ۔ تربتا چیزے نہ منتہ نئے دیمی گوں ہوتا کتگ۔ لڈتہ ہوتا چہ دشتا دیم پہ ہیرانا شتگ۔ چہ کوچوا سانڈا حیال کو من دلئے پکرے کتگ۔ ای نر ہرا دنیا تباہ کو، تربتی بدنام کتگ۔ چانپتہ ہوتا من گٹا جست پرسی باز کتگ۔ داتگی دارے من کنا ہوت پدا واپس شتگ۔ من تربت توامیں دیم پہ سامانا شتگ۔ سرجتا ہوتا چمودا گپ رپ، سرجتا ہوتا ہمودا سوال و جواب باز کتگ۔ شما، سرجتا ہوتا چمودا سوال و جواب باز کتگ۔